السلام علیکم ویورس، ویلکم ٹو مائی چینل قرأت القرآن۔ ویورس، آج جس صورت کی میں تلاوت کرنے جا رہی ہوں وہ صورت مرسلات ہے۔ سورہ مرسلات قرآن پاک کی 77 صورت ہے۔ اس کی 50 آیات ہے، 2 رکوعات ہیں اور یہ مکی صورت ہے۔ ویورس، سورہ مرسلات قرآن پاک کی 29 پارے کی آخری صورت ہے۔ اس کی فضیلت ہے، جو شخص اس صورت کو 100 مرتبہ پڑھے صدقوں کا درجہ پائے اور تمام دشمنوں پر غالب رہے۔ علم و ادب کا زینت ہو اگر اس صورت کو لکھ کر یا تعویذ بنا کر اپنے پاس رکھے، تمام بیماریوں سے امن میں رہے اور پھوڑا پھوڑی سے محفوظ رہے۔ سورہ مرسلات کو ہمیشہ مغرب کی نماز کے بعد 1 مرتبہ پڑھنا بدخوابی سے محفوظ رکھتا ہے، اور عشاء کی نماز کے بعد پڑھ کے سونا اختلام سے بچاتا ہے۔ آئیے اب اس صورت کی تلاوت سماعت کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والمرسلات عرفا فالعاصفات عصفا والناشرات نشرا فالفارقات فرقا فالملقيات ذكرا عذرا أو نذرا إنما توعدون لواقع وإذا النجوم طمست وإذا السماء فرجت وإذا الجبال نصفت وإذا الرسول أقتت لأي يوم أجلت ليوم الفصل وما أدراك ما يوم الفصل ويل يومئذ للمكذبين ألم نهلك الأولين ثم نتبعهم الآخرين كذلك نفعل بالمجرمين ويل يومئذ للمكذبين ألم نخلقكم من ماء مهين وجعلناه في قرار مكين إلا قدر معلوم وقدرنا ونعم القادرون ويل يومئذ للمكذبين ألم نجعل الأرض كفاتا أحياء وأمواتا وجعلنا فيها رواسي شامخات وأسقيناكم ماء فراتا ويل يومئذ للمكذبين انطلقوا إلا ما كنتم به تكذبون انطلقوا إلا ظل ذي 3 شعب لا ظليل ولا يغني من اللهب إنما ترمي بشرر كالقصر كأنه جمالات صفر ويل يومئذ للمكذبين هذا يوم لا ينطقون ولا يؤذن لهم فيعتذرون ويل يومئذ للمكذبين هذا يوم الفصل جمعناكم والأولين فإن كان لكم كيد فكيدون ويل يومئذ للمكذبين إن المتقين في ظلال وعيون وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إن كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين كلوا وتمتعوا قليلا إنكم مجرمون ويل يومئذ للمكذبين وإذا قيل لهم ارقوا لا يرقون ويل يومئذ للمكذبين فبأي حديث بعده يؤمنون صدق الله العظيم۔